بدبہتی ءِ سوگاتاں امروز ءِ کوارہ کنت، بدبہتی ءِ سوگاتاں امروز ءِ کوارہ کنت۔ بدبہتی ءِ سوگاتاں امروز ءِ کوارہ کنت، براتے کہ بہ بیت دشمن، صد دشمن ءِ کارہ کنت۔ السلام علیکم، عزت مندیں گوشداروکاں، مراگش کلکشان کہ شنگ و تالان بوگاں چہ ریڈیو تربت ءِ میڈیم ویو 981 کلو ہارٹز ءِ سرا۔ وہی توار کہ گوں گوانکی موجاں پیداکیں پہ شما پجگا انت، توار انت شمئے دوست و شمئے دوزواہ are be Baloch بزاں کہ رحیم بخش بلوچ ءِ۔ رحیم بخش بلوچ کلیں گوشداروکانا مراگش کلکشان ءِ توکا واشت گوشی، دشت، سردشت، بلیدہ، زامران، پروم، پنجگور، ہوشاب، بالگتر، کیلکور، شادی کور، یا کہ بہ بی گنجیں گوادر و پسنی و ہورماڑا، یا کہ بہ بی فاضل ءِ مند و تمپ، ہیرآباد، ہوت آباد، آسیا آباد، ہر کنڈ و ہر دمگ، ہر بازار و ہر میتگ، بانکیں گوار، عارفیں کماش، مکہیں مات و کسانیں زہگ و بنگویں برات کہ اے ساعت و دمانا گوں ما ہمپتاں۔ درسیں گوشداروکانا گوں دل ءِ جہلانکی ءَ are be Baloch واشت گوشی۔ اللہ پاک شمارا دائما وش بکاں، شاد بکاں، آباد بکاں۔ گوں ہمے دعا کہ اللہ پاک ہر وہدا چو وشیانی جمراں شمئے سرا سارت و ساہیل بکاں، ساچان بکاں۔ ملشی بزرائی کہ مروچیگیں روچ کہ استیں، یک شنبے روچ، سال 2023 و مروچی کہ استیں، جولائی ءِ 16می رمس، ما مروچی گپ و تران کنیں کہ مراگش ءِ پروڈیوسر واجہ عبدالحمید شاکر و تکنیکی کمکار کہ اے ساعت و دمان گوں ہمراہداری کنگا ایں واجہ بالاچ بلوچ و مئے ڈیوٹی آفیسر ایں واجہ مراد جان دیدگ صاحب، کہ اے ساعت و دمان ءَ ساڑی ایں گوں۔ ایچ پی ٹی سرا کہ ٹیم نشتہ کلیں براسانی گوں دل ءِ جہلانکی ءَ منت ءَ گریں کہ اے شنگکاری ءَ پہ شما شنگ و تالان کنگا ایں۔ مروچی ما یک بن ہبرے ما راہ ءِ کپ ءَ پیداک اتوں، موسم ہم سک باز وشیں، نوداں آسمان ءِ دلبند ءَ بستہ و سک باز سہب ءِ سرا وشیں موسم، دلکشیں۔ گڑا منی کرے ذہن ءَ یک چیہے، یک سرحالے است کہ سرحال چو اے وڑا ایں کہ قلم نبشتہ بکن۔ سرحال چو اے وڑا ایں کہ قلم نبشتہ بکن۔ قلم چی نبشتہ بکن؟ شما مرچی بیائے بگوشے کہ قلم نبشتہ بکن کہ ہمے غم کہ منی جانا انت۔ قلم نبشتہ بکن، راج ءَ وپتگیں پاد کن۔ قلم نبشتہ بکن، دوست و سنگتاں یات کن۔ ما دگہ گوشیں کہ بازیں قلم ءَ را نبشتہ کنگی ایں کہ انگہ قلم ءَ نبشتہ نہ کتگ۔ شما چی گوشے کہ قلم چی نبشتہ بکن؟ قلم نبشتہ بکن کہ راج کہ استیں بے واکیں۔ قلم نبشتہ بکن کہ راج گویاکیں، راج گویاکی بند ایں۔ قلم شما چی گوشے نبشتہ بکن، مارا میسج بکنے 03007008358 ءِ سرا، بزاں کہ 03007008358۔ و دومی نمبر ایں 03013750611۔ 611 ءِ سرا مارا شما میسج بکنے، مارا شما کالز بکنے، مارا زنگ ہم جت کت کنے۔ میر بالاچ صاحب، ما رویں سوت ءِ اولی، مراگش ءِ اولی سوت ءِ نیمگا، نودانی بابت ءَ سوت ءِ، نود سک باز وش اَں۔ ہمے وڑا شما وتی تب ءَ عمر ءَ کول نرم چو نودانی وڑا بکنے۔ شمارا اللہ پاک ہمے وڑا شاد بکن، آباد بکن۔ مسلم حمل ءِ وشیں توار دلگوش کنے۔ اے سوت ءَ 2 منٹ ءَ گوشدارے، 2 منٹ ءَ رند پدا ما کائیں گوں شما گپ و تران کنیں، شمئے ٹیلیفون ءَ، شمئے میسج ءَ مراگش ءِ بہر جوڑ کنیں۔ صرف سوت ءَ 2 منٹ ءَ چلائیں۔ جی شرف منداں، یک برے پدا وش اتک کنیں شمارا مراگش کلکشان ءِ توکا۔ مروچی مئے بن ہبر ایں کہ قلم نبشتہ بکن۔ شما بیائے بگوشے کہ قلم چی نبشتہ بکن؟ قلم نبشتہ بکن کہ راج ءَ وپتگیں پاد کن، قلم نبشتہ بکن، دوست و سنگتاں یات کن۔ قلم نبشتہ بکن کہ سر مئے کپتگ رنگراہاں، قلم نبشتہ بکن کہ سر گوں بے سری کپتہ۔ قلم نبشتہ بکن کہ ہمے گم کہ منی جانا انت، قلم نبشتہ بکن کہ ہون مئے دہانا انت۔ قلم نبشتہ بکن، شما چی گوشے قلم چی نبشتہ بکن؟ چاریں کہ شمے میسج پیداک اَنت، مراگش بہر جوڑ کنیں، شمے پرمائش، شمے ٹیلیفون کال، ما جہد کنیں کہ مراگش کل کشانا بباں ہوار۔ مارا میسج بزاں کہ گواتی کلو روان داتا، چاریں کہ قلم چی نبشتہ کنگا ادا۔ سلام جارچین، من آر گل دشتی، پلیں برات تو وش جوڑے؟ الحمدللہ آر گل دشتی، منی بانکیں گوار تو وتی دروت و سلام دیم داتگ، ما وش جوڑاں۔ تو گوشتہ کہ سلام پہ بانکیں گوہار، پہ زیبا رحیم، کریمہ کلانچی، بانی بلوچ، مہر جان اینڈ ملک جان۔ گلناز بلوچ، سلامت باتے۔ تو ہم سلامت باتے، شمے باز باز منتوار بانکیں گوار کہ تئی ہیال و لیکہ مراگش بہر جوڑ بوتاں۔ تو بیا بگوش کہ قلم نبشتہ بکن۔ قلم چی نبشتہ بکن؟ قلم بازیں چیز نبشتہ کت کن، بلے قلم کہ استیں باز جاگہ لنگ، قلم منڈ۔ اچھا، دیمتر مارا میسج روان داتا، السلام علیکم are be Baloch, شمے لہتیں مردم مراگشاں باز، شمے لہتیں مردم چہ ما باز مراگشاں سکتا، ایم بی بلوچ دشتی، مہر ہما وشبوہیں پھلیں کہ کئی بو با بر گار نہ بیت، ہچبر آئی بو گار نہ بیت، بلے انگا مردم ءِ مہر جندا نہ زاننت، مردم ءِ مہر جندا نہ زاننت۔ مہر باز جوانیں چیزے، مہر کنے مہر زورے و مہر باز جاگہ تو کنے مہر ترا ہم نہ رسی۔ دیمترا مارا میسج روان داتا، من سمیرا کلانچی، سلام منی شوقیں برات، منی وش آوازیں برات، تئی باز باز منتوار بانکیں گوار کہ ترا آواز دوست بی۔ مدام شاد و گل باتے، جہان ہستیں تو ہست باتے، آمین ثم آمین۔ شما ہم ہست باتے، پروگرام تو دوست داشت، تئی باز باز منتوار۔ گوں دلے و جہلانکیا تو سلام دیگ لوٹتا۔ دوستیں دزگوہار سمیہ پل، سمرین، جیہند، دوستیں برات و گواران لوٹ عظیم بلوچ توار منی دلبر خمار چم۔ عظیم بلوچ توار منی دلبر خمار چم اولی پرمائش۔ اشیا ما ضرور کہ استیں سرجم کناں۔ شما مئے واسطہ ارزش دارے، شمے سرجم کنگ پرمائشانی لوٹانی مئے کہ استیں ذمہ واری۔ شمے باز باز منتوار گوں دل جہلانکیا۔ سلامت باتے پلیں گوہار۔ قلم نبشتہ بکن۔ قلم چی نبشتہ کن؟ شمارا گوشن کہ قلم چی نبشتہ کن۔ مارا میسج بکنی 03007008358 سرا، 03013750611، بزاں کہ 0300 783 و 58، 03013750611۔ عظیم بلوچ وشیں توارا دلگوش کنے، مارا میسج بکنے، مارا ٹیلیفون کالز ہم ما یک و دو شمے آن ایئر زوریں۔ الما شما بگوشے کہ قلم چی نبشتہ بکن، قلم ءَ را چی نبشتہ کنگے ضرورت انت۔ دلگوش۔ جی گلیں گوشداروکاں، یک برے پدا وش اتک کنیں۔ مروچی مئے بن ہبر یا کہ مئے کہ استیں سرحال کہ آئی سرا ما گپ و تران کنگا ایں کہ قلم نبشتہ بکن۔ قلم نبشتہ بکن، زندمانی ءَ درگیج، قلم نبشتہ بکن، تو پلانی ءَ درگیج، قلم نبشتہ بکن، شر و سل ءَ پدر کن، قلم نبشتہ بکن، مہروانی ءَ درگیج، قلم نبشتہ بکن کہ تو شزاری ءَ گار کن، قلم نبشتہ بکن۔ قلم شما چی گوشی، چی نبشتہ بکن؟ شمے میسجاں مراگش بہر جوڑ کنگے جہد و کوشست بی۔ او شمے پرمائش ہم سرجم بوگاں، شمے باز باز منتوار کہ شما وتی ہیال و لیکہاں درشان کنگے جہد و کوشست کنگا۔ چاریں کہ یک ٹیلیفون کالزے آتکا، یا مراگش بہر جوڑ کنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی چا گومازیگا۔ محمد بخش قومی واجہ، تو جوڑ ئے، تو ڈڈ ئے، تئی طبیعت وش ئے، تو وش جوڑ ئے، تو دراہ و درنگ ئے؟ شکر الحمدللہ، تو چون ئے واجہ، جوڑ ئے گوں میر بالاچ ہمراہی ءَ؟ شکر الحمدللہ، ساہی روت و ساہی کیت، اللہ پاک ترا ہمے وڑا وش بکنا، اے کندگ دائما تئی لنٹانی سرا ببا۔ واجہ لہتے مردم یا کندگا بس زہر کا بھی، شما باز کندے، لیکن کندگ یا خوشی ہے کہ انسان کندی، یعنی چونا، دل وش بھی کندی۔ چونایا سائنٹیفکلی یا کہ مردم اے چیز چارتا کہ مردم باز کنداں، آوا کہ استیں آیانی ہون گیشتر بڑیتے و دومی شنگ کہ کندگ مردم عمرہ کہ سرگرا کندی یا تہا چی پرشتا گیشتر کہ کندی۔ بالکل، بالکل واجہ، بالکل صحیح ہے۔ اچھا، تو چی گوشے مراگش گوشدارگا ہے، ما چی گپ تران کنگا ہیں، چی گپ و گال کنگا ہیں، چی ابر و حال واجہ بوگا؟ ہاں، ما گوشدارگا ہیں، قلم واجہ ہر چی لکھیت۔ قلم چی نبشتہ بکن؟ تو گوشے چی نبشتہ بکن؟ ما گوشاں قلم حق بارہ نبشتہ بکن۔ قلم حق بارہ نبشتہ بکن۔ دگہ قلم چی نبشتہ بکن؟ دگہ قلم نبشتہ بکن، دوست بارہ ءَ، وتی سنگت بارہ ءَ، وتی ملک بارہ ءَ ہاں۔ نبشتہ بکن۔ بالکل۔ اگر قلم واجہ ہچ نہ بی، اگر قلم آیا نہ وتا گو مرتی اشکی ہر پڑے۔ یہ پوچھو کسی مرد مختار سے، قلم تیز چلتا ہے تلوار سے۔ بالکل بھائی، صحیح۔ دگہ چیزی گوشگ لوٹے واجہ، وہد سک باز کم ہے، مارا مراگش واجہ دیما ما برے۔ یک فرماشے عارف بلوچ ہے گے۔ کمے ماتل بہ بی، کمے بجل، زی منی بانک منی ہمسفر۔ کمے ماتل بہ بی، کمے تو بجل، جی منی بانک، جی منی ہمسفر۔ جہد کنے اگہ اے بو نہ بو گڑا دگہ۔ واجہ دیگہ تی سنگتانی کا سلام۔ جی، جی، بالکل، بالکل، زو کبو۔ شاری کورا لال دیدار، بے نظیر گول، پسنی قمر بدل، شاہ مورماڑا واجہ عیسیٰ مراد، بابا زہیب، ریکی پاڑے آپ، بشیر راج، کنڈیلا اورماڑا، کریم بخش مسافر، بخشی وفا، افتاری اورماڑا، دلوش وفا، مسعود سونٹ اورماڑا، چے چندیلا کلمتا صالح وفا، عبدالحمید چھوڑ بندنا، عبدالواحد۔ مہربانی واجہ تی۔ سلام تی سر بوتاں واجہ تی باز باز منت وار گوں دلے جہلانکیا۔ چاریں کہ لائن سر دگہ کسی ہم مارا گوانک کتا چے گوشگ لوٹی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ تو جوڑے ڈڈے؟ وش کتا اللہ، وشیں دعائیں شمئے۔ ما مسافر آزاد انت، کولواہ ڈنڈار ڈلے بازار۔ کولواہ ڈنڈارا تو بگوش نوداں بستہ، نود استے؟ ہاں سر، مرچی نوداں آرتا سیاہگیں۔ سیاہگیں، موسم وش تب و ساچانیں۔ ہاں، موسم وش تب و ساچانیں، دلکشیں۔ دلکشیں۔ تو بگوش کہ قلم نبشتہ بکاں، قلم چے نبشتہ بکاں؟ قلم نوشتہ بکاں استیں، حق ءِ بارت ءَ استیں، دوست ءِ گا قلم ہے، ہر چیز نوشتہ کاں۔ قلم نوشتہ بکاں۔ انوں دورا گندے باز مردم قلم نوشتہ کاں، زانتکاریں، بلے ہما ہرابیں سلیں بیماریانی نیمگا رہ گئے، چونکہ نشے۔ ما براتان ہم گوشگ لوٹیں کہ باید کہ آ انپڑیں مردمے اے راہ برو آرا سرپدی بدیں، بلے آ کہ تعلیم والے اے راہ رہیں گڑا انپڑ و گنتر پسند۔ بالکل، بالکل۔ تئی گپ باز وش انت۔ تو دگہ چیزے گوشگ لوٹے؟ دگہ سر یک پرماشے، پدا نوداں تبے گوارے منی دردانگا منی دردانگا بیارے۔ نور خان بیزنجو ءِ توار الما مراگشا بیت ہوار و نود ہم، نوداں بستہ پدا نوداں تبے گوارے۔ تئی باز باز۔ ہاں، بس سلامت بے درسیں۔ تو سلامت بہ بے، مارا ہچ گم نہ، زندے گرانیں سفر بلے سرجم نہ۔ لہتیں میسج استن، جلدی جلدی زوتن چہ زوت مراگشے بہر جوڑ بن تاکہ شمے گلگ و زاری پش مکپن۔ پدا نوداں تبے گوارے یا کہ عارف بلوچ ہم ساڑی بکن، میر بالاچ بلوچ۔ السلام علیکم، من وحیدہ کلانچی، منی مہروانیں لالا are be جان، جوڑے وشے؟ الحمدللہ وش جوڑے۔ تو طبیعت جست کت؟ الحمدللہ ساہی روت و ساہی کیت، کلانچ موسم وڑا دیوان وشیں۔ تئی سلام پہ لاڑکیں لالا قدیر جان مہروان، میر بالاچ، لالا انور بلوچ، انیلا کلانچی، زیبا رحیم لوٹ، عنایت توار، زی تو